Ya Allah. Ehmed! Dayika Ehmedî, kî li mala bê te vê erzaqê ji destê me wergirin? A baba, Xwedê dayika min nivîstiye bêje te çi divêt bab? Kurê min ev erzaq enê hemê min bo Remezanê tînin. Hema Remezana tiştî derbixe, destê xwe nekinê bo Remezanê. Dirist e kurê min? Dirist e baba, dirist e. Ez nika hemê dim raxe ke hemî bo Remezan ne. Bila baba. Ez nika hemê dim raxe. Ya Xwedê ya Allah. Neve ez çi mala mamê dana çu du sê saet dî ez bêm. Van tişta hemê bi derexekê bo Remezanê ne. Bila baba, dirist e. Here Xwedê li gel te bi. Da min tişta hemê da rexekê heta te bê Xwedê kerîm e baba. Hela emo serçava ehlen ve sehlen emo. Emo انت تريد تشتك؟ عمو اشلونك صحتك احوالك والله انا عمو رمضان قول ابوك جاء عمو رمضان انا عمو رمضان اهلا انا على راسي وعلى سرسله من خدي بابا ما تجار زاقي بتاخر قال رمضان وط هم يوم دي هلا عمو سرچاو دقك عمو دقك. ها عمو هذا همي بابا من البوتين نقول قال رمضان هوت عمو بدا عمو رمضاني اب كلام ايه والله شكرا عمو شكرا ثانك يو شكرا ممنون عمو قول ابوك عمو رمضان يسلم عليك هوايه هوايه ثانك يو عمو ممنون. وكوري من شكل عشقوا وارزاق همي وراكرن ابو بو سرچاوا بو ارزاق خدا بابا عمو رمضان هیچ که عربی تا خوبه تا ما هات فيري ما همي داي ما تكو برمضانيا اما فقيريات همي مداي برو شو همجا خلاص من الحمد لله شكر كرو رمضان چی؟ كرو حيوان ما با ایوا رمضان اینا تا رمضان تا چه دانه ما تو کری كرو چوکی و چوکی و تنسا چوکی و تا تشته همی دای رمضانی ما با ایوا رمضان اینا تی.